دالبندین بازار میں ٹریفک کا نظام درہم برہم، لوگوں کا بازار میں پیدل چلنا دشوار ہو گیا۔ چاغی کے ضلعی ہیڈ کوارٹر دالبندین بازار میں ٹریفک کا نظام روز بروز گھمبیر شکل اختیار کرتا جا رہا ہے۔ بازار میں دن بھر دکانوں کے سامنے گاڑیاں کھڑی رہتی ہیں، جس سے نہ صرف دکاندار بلکہ گاہکوں کو بھی شدید مشکلات کا سامنا ہے۔ دالبندین بازار کے مختلف مقامات پر لگائے گئے ٹائر کلرز بھی کسی کام کے نہیں۔ بازار کے اہم ایریاز پر ون وے کا نام و نشان تک نہیں ہے۔ دالبندین چونکہ ضلع چاغی ءِ ہیڈ کوارٹر انت، اے ٹائم ءِ تہا رمضان المبارک ہم آیگا انت۔ ادا ٹریفک ءِ نظام 100 فیصد چٹ درم برم انت۔ ادا انکسین وڑے نیست، ہرکا وتی وڑ انت، نہ آئین است، نہ قانون است، نہ طریقہ است انتظامیہ را۔ شما وت گندت ہمے مین چوک ءِ سرا اے مختلفیں شاہراہاں تہ، روڈاں تہ اے ٹائر کلر جتگ انت۔ اے انچو انت ایشانی چے، اگر یک گاڑی کہ ایشانی سرا گوزیت، بیچارہ ہما گاڑی والے ٹائر کہ بسٹ بنت، نقصان آئرا رسیت۔ شایو پد علاقہ مچ نظام ٹریفک ءِ درم برم بیت۔ شایو پد 15، 20 تا 100 گاڑی اوشتاتگ انت بھئی، مخلوق مچ سرگردان انت شا ٹریفک ءِ وجہ۔ ہر روڈا بروئے، مین بازار ءَ سیل کنے، لندن روڈا سیل کنے، ڈارو بازار سیل کنے، ہر ٹائم ءَ ٹریفک جام انت۔ بندین بازار ءِ تہا ٹریفک ءِ نظام درم برم انت۔ تمام مخلوق کارنت وتی گاڑیاں ہمدا گھنٹہ نے گھنٹہ پارک کننت، ہم سوچ کنوک کسے نے، دکاندار بیچارہ حیران انت کہ ما وتی گراکاں سودا ءَ شہ کجا بدین، اور آ گراک حیران انت کہ ما آرتے یا بورے دگہ وزنداریں چیزے را شہ دکان ءِ تہا چون بزورن اور وتی گاڑی ءِ تہا ایر کنن۔ گاڑی ءِ دارگ ءِ جاگہ نیست۔ مخلوق وتی موٹر سائیکلاں کاری داری، گاڑیاں داری، گھنٹہ نے گھنٹہ اور رون۔ ٹریفک پولیس ءِ نام و نشان ادا نیست۔ بازار ءِ تہا پارکنگ ءِ پراپریں جاگہ ہم نیست کہ ادا کہ کسے وتی گاڑی ءَ بارت پارک کنت اور شاہی مسئلہ حل بیت۔ دومی چیزے دکاندار انچین ہستنت کہ آ وتی دکان اور برانڈہ ءِ علاوہ بہ فٹ پاتھ ءِ سرا ہم چیز جبکہ بعض ایریاز میں گاڑیوں کی ڈبل بلکہ ٹرپل پارکنگ دیکھنے کو ملتی ہے۔ ٹریفک پولیس سمیت انتظامیہ بھی ٹریفک کے نظام کو بہتر بنانے میں مکمل طور پر ناکام نظر آتی ہے۔ شہریوں نے ایس پی چاغی، پولیس اور دیگر متعلقہ حکام سے مطالبہ کیا کہ دالبندین بازار میں ٹریفک کے نظام کو بہتر بنائیں اور غلط پارکنگ کا خاتمہ کرنے کے ساتھ ساتھ بازار میں ون وے کی سابقہ طریقہ کار کو برقرار رکھنے کے لیے اقدامات اٹھائے جائیں تاکہ شہری سکھ کا سانس لے سکیں۔ وش نیوز، چاغی۔